ٿا هلون. جڏهن ابو طالب وٽ آيا، اچي ڪري ۽ عرض ڪيون، قبلا هي مسئلو آ ته حضرت نبي ڪريم جي ذات بابرڪات کي ابو طالب ورتو، وٺي ڪري ڪعبي جي ڀت سان ٽيڪ ڏيارائي مصطفيٰ کي ويهاريائين، ويهارڻ جي دير هئي، دعا پيو گهري، هيڏانهن مصطفيٰ ڪريم جي ذات بابرڪات آسمان ڏي آڱر ڪئي آ، آڱر مٿي ڪرڻ جي دير هئي، ڪڪر ڪونه ها، ڪڪر اچي ويا، جيڪي ماڻهو دعا گهرائڻ لاء آيا هيا، اهي اڃا گهرن تائين نه پهتا، اڳ ئي مينهن جي بارش شروع ٿي وئي آ. ابو طالب ڇا چيو؟ وابيض يستسقي الغمام بوجهه ثمال اليتامي عصمة للارامل سفيد چهري وارو جنهن جي چهري جي صدقي ۾ ڪڪرن کي پاڻي ملندو آ. ثمال اليتامي يتيمن جو يار آ. عصمة للارامل بيوه عورتن جو نگهبان آ. ادا اهو محبوب نه هجي ها ته ڪجهه به نه هجي ها. رب ڪريم جي ذات بابرڪات هر شيء کي پيدا فرمايو. مصطفيٰ ڪريم جي صدقي ۾ پيدا فرمايو. زمينون ٺهيون، آسمان بڻيا، شجر بڻيا، پٿر بڻيا، حجر بڻيا، وڻ بڻيا، ٻوٽا بڻيا، گل ڦل بڻيا، هر شيء بڻي آ ته مصطفيٰ ڪريم جي صدقي ۾ بڻي آ. ۽ مصطفيٰ ڪريم جي ذات بابرڪات جي حديث مبارڪه حضرت امام زين العابدين فرمائي ٿو، مان پنهنجي بابا حضرت امام حسين کان اها حديث ٻڌي آ، حضرت امام حسين عالي مقام فرمائي ٿو، مان اها حديث مبارڪه سهڻي علي المرتضيٰ شير خدا کان ٻڌي آ، حضرت علي المرتضيٰ شير خدا فرمايو، مان اها حديث رسول الله جي ذات بابرڪات کان ٻڌي آ. مصطفيٰ ڪريم جي ذات بابرڪات فرمايو، ڪنت نورا بين يدي ربي قبل خلق آدم باربعة عشر الف عام رسول الله فرمايو، حضرت آدم عليه السلام جي پيدا ٿيڻ کان هزار سال اڳ ۾. مان رب ڪريم جي آڏو نور هيم. ڏاڍيان چئو سبحان الله. اهو محبوب نه هجي ها ته ڪجهه به نه هجي ها. وو جو نه ٿئي تو ڪجهه نه ٿا. وو جو نه هو تو ڪجهه نه هو. ڏاڍيان سبحان الله. اري وو جو نه ٿئي تو ڪجهه نه ٿا. وو جو نه هو تو ڪجهه نه هو. جان هي وو جهان ڪي. جان هي تو جهان هي. ڏاڍيان سبحان الله. چنڊ ستارا پوء ٿيا. اول منهنجو محبوب هيو. چنڊ ستارا پوء ٿيا. اول منهنجو محبوب هيو. اول منهنجو محبوب.